مرحبا إذن بجاكوب الزواق مخرج هذا العمل ومخرج عدد من الأعمال. السلام عليكم ومرحبا بك معنا. وعليكم السلام Oussama, salam à toute l'équipe. Merci pour l'invitation pour une deuxième fois. مرحبا بك جاكوب نتكلموا شويه على لا فوتوغرافي وتاع على التصوير تو سكي اوديو فيزيوال شويه قبل ما نتكلموا على الجديد ديالك والاكtualité ديال لا فامي. بغيت نعرف وشحال من واحد حتى هو باغي يعرف كيفاش كانت البدايات ديالك مع لا فوتو جاكوب. Alors, avec la photo, c'est بدايات normal. Mais si درت une formation, c'est un autodidacte la plupart des artistes. C'est depuis mon plus jeune âge كان mon père الله يرحمه c'était un amateur de la photo. À chaque fois تديني معاه هذا donc كانت فيا البليه ديال la photo. Et durant mon cursus هذا j'essayais de chercher un peu sur internet, j'étais un peu attiré par la photo, les sorties, et c'est là où j'ai fait le tour d'Afrique pour faire un grand reportage à la photo à l'Afrique. C'est là que vraiment j'ai appris beaucoup de techniques, j'ai appris beaucoup de choses, que ce soit la photo ou l'Afrique en général. جاكوب بغيت ندوي معك على واحد المسألة اللي كيقولوا لاباري فوتو عنده الكانة واصلا كاميرا. الاصل ديال كلمة كاميرا هي شومبر، وفي شاك شومبر كاين واحد لاتموسفير. كي دايره العلاقة ديالك مع لوبجي مع لاباري؟ لا شو والله الا جبتي لو مو اكزاكت. سي انا جو ترافاي كان ماشي ما عمرك ما دوم كروزي افيك انا اباري فوتو. سي نقدر يمشيو ليا بوكو دو كليشي اللي فريمون خطير يعني تو جو لي رات سوفون مي ما تجينيش. je fais une photo juste pour faire une photo. C'est vraiment نكون bien préparé, je connais le Ghana, نكون dans le mood, parce que je fais pas de reportage photo mais je fais de la photo artistique, donc j'essaie un peu de travailler le plan ديالي كيما بغيت et de le composer كيما بغيت. غتكون اكيد نتايا كيما بزاف ديال لي فيديوهات ديال لي فوتوغراف ديال المصورين ديجا وقعت لك شي مره انهم مشاو لي غوش ولا تلفات لك لا كارت ميموار ديال شي مصوره ولا كاميرا كنتعلموا في هذا المجال انه ما خصناش نربيو الكبده على هاد لي زيماج ياك جاكوب؟ لا exactement, vraiment chaud. faut s'adapter. ماشي que في les images, c'est dans la vie en général. ما خصك تصبي الكبده على شي حاجه اللي طرات تقول فيها خير والحمد لله. faut passer à autre chose. انا طرات لي plusieurs fois, que ce soit même des gros événements ولا شي حاجه. je prépare toute l'équipe. واحد l'anecdote وقعت لي il y a longtemps ماشي في المغرب. j'ai préparé toute une équipe, un projet اللي خدامين عليه depuis واحد 2 mois. تنجمعوا الكاستينغ avec un casting de 20 personnes, et au moment de vouloir commencer le shooting تلقى راسي j'ai pas de carte mémoire, كاع لي كارت ميموار نسيتهم هذا. et sincèrement chaud, je pouvais pas annuler au milieu du shooting وداك الشيء. donc كملت نصور. je leur disais de changer les poses, de la lumière et tout. داموا الامانه امانته فيها خير كما كنقولوا كتوقع معنا لاش نتعصبوا. اوكي دونك فجاه ولينا كنشوف، ماشي فجاه صراحه، يمكن تدريجيا ولينا كنشوفوك في لا فيديو، وليتي كدير دي تيزر، كدير دي كليب، كدير دي ميكين اوف، دي بيست اوف، وتا دي كليب خاصه مع امينوكس. كيفاش خدمتي على هذا لو سويتش بين من لا فوتوغرافي للتصوير فيديو؟ C'est vraiment, j'ai commencé avec la photo, et surtout que j'ai travaillé beaucoup au Festival Mawazine, donc j'ai croisé beaucoup d'artistes, et c'est là où j'ai voulu faire quelque chose de la musique. Je ne voulais pas au début. J'ai fait des spots pour la télé, j'ai fait des mini-séries, mais à chaque fois la musique, je ne voulais pas me lancer de quelque chose j'ai pas de مانيش فيها شي حاجه تنعرف لها. je voulais pas juste me lancer juste pour faire un clip. وامينوكس اللي سي ان فرير وصديق قبل ما نخدموا انصامبل، à chaque fois تقول لي جاكوب خصك دير معايا شي حاجه، جاكوب خصك دير ان كليب، جاكوب. donc c'était ma première expérience, c'était avec Aminux pour انا ديالك. والحمد لله لقى واحد لو سوكسي الحمد لله مزيان. et c'est là ودرنا الاول الثاني الثالث الرابع، وان شاء الله دابا مازال vous allez découvrir beaucoup de surprises ان شاء الله. بارفي. دونك متشوقين نكتشفوا هذه المفاجآت. في انتظار ذلك نتكلموا شويه على لا فامي اللي هو الجديد ديالك، الجديد ديال امينوكس ودون بيغ. في الاول ملي يلاه جلستوا مع بعضياتكم، كيفاش جات الفكره ديال لو تورناج وديال لو كليب؟ عطينا كلمه على لو سيناريو جاكوب. Déjà, juste le featuring entre Aminux et Big,
déjà Bordeaux, c'est quelque chose parce que c'est deux personnages différents, c'est deux mondes différents. Et on voulait vraiment que ça soit le clip qui soit vraiment à la hauteur de les deux personnages. Déjà, c'est un travail qui m'a pris plus d'un an. On essayait, le but c'était vraiment de montrer, malheureusement, les autres pays, les Tibino, le Maghreb un peu, mais chez l'image diallo, on voulait montrer que le vrai Maroc. وهادشي اللي اكتشفوا الناس شافوا واحد كازابلانكا جديده شافوا فريمون دي بيلز ايماج لي رياكسيون ديال لي بيرسون من لو موند انتي عجباتهم كازا بالليل دونك سيتي فريمون لو بروميير بوت بور لو سيناريو حاولنا نديروا شي حاجه سهل ممتنع دونك شاك بيرسون اللي غتشوف دابا الكليب elle va l'interpréter de sa façon. شفتي انت مقلق غادي تفهموا بحاجه اخرى شفتي انت خارج من الخدمه تفهموا بطا فاصون مي يا بوكو دو ميساج سوبليمينو لداخل اللي غتشوفوا المره الاولى ما غاديش يبانوا لك الثانيه الثالثه دونك à chaque fois que tu vas le regarder il y a des petits messages il y a des clins d'œil اللي كاينين في le clip. واخا على ذكر هاد لي ميساج كاشي ولي كلان دو اللي كاينين وسط كليب بيان سور غادي تبغي انت والطاقم تخليو شويه لو ميستير يرود الخاطر ديال الواحد اللي كيتفرج كما قلتي باش كل واحد يتصور ويفهم بطريقته كوم شاك اوفر دار فينالمون ولكن بما انك انت معنا وحنايا لايف جاكوب نبغيو انك تفسر لنا شويه بعض الرموز تقول لنا شنو ممكن تقول على لي سيني اللي كانوا وسط الكليب على المعنى يمكن ديال لا كوريغرافي علاش لو شوا ديال بعض الالوان علاش كان واحد البرنامج تلفازي وصافو دير كوا وسط الكليب. Donc Oussama qui m'a لاحظتوا chaque plan c'est une composition et chaque plan fait un message. Mais avec la globalité, le message le global le public, c'est qu'il y a beaucoup de haters, il y a beaucoup de haine dans le domaine, que ce soit le domaine artistique ou la hada. Donc il y a toujours des personnes qui derrière toi, qui ne تعرفوش صحابك ولا مش صحابك وباغيين vraiment يطيحوك ما يشوفوكش احسن منهم. Donc à partir de la chanson, Aminux ou Don Big بغاو يبينوا que مارسك تسوق لتا واحد tu dois faire ce que tu aimes tu dois faire ce que انت باغي وما ديها حتى واحد اي الا شفتوا هذوك لي ميك كاغولي ولا هذوك سي يانتربريت les haters اللي سابعينك الناس اللي باغيين الشر و ميم طون ils font partie de ton équipe mais en même temps c'est ما باغيين والو. اوكي نبقاو دائما في لاكتواليتي ديالك جاكوب زواق وهذا الكليب تكلمتي على انه عجب ماشي غير مغاربه الناس اللي ما كيعرفوش يمكن المغرب ولا يمكن ما كيهضروش بالدارجه وشفنا هذه يومين بعض لي ستوري اللي تبوستاو ان لافيش ديال هذه الاغنيه والسميه ديال امينوكس وديال دون بيغ كانت في الامريكان في الولايات المتحده الامريكيه وبالضبط في تايم سكوير نيويورك. شنو المعنى ديال هاد الصور ولا ديال هاد الشاشات الاشهاريه تما كنظن انك انت وراء هاد المبادره ياك جاكوب فسر لينا. ديجا الحمد لله سي هذا شرف كبير لينا وهذا باسكو déjà avoir un emplacement à New York au Times Square c'est le rêve de plein d'artistes c'était mon rêve depuis longtemps juste de voir quelque chose du Maroc représenté في l'Amérique تبارك الله على رضوان اللي القدوه ديالنا كاملين الانسبيراسيون اللي دار بزاف الحوايج donc on essaie de à notre façon حنا نوصلوا لو كليب كما قلت لك عجب شركه من الشركات اللي متكلفه بلي زامبلاسمون في تايم سكوير وقبلوا باش يديروا لافيش ديال امينوكس دورون اللي غادي تبقى تدور دي سمان الحمد لله ويشوفوها بوبليك تما كمغاير. وبالنسبه لهاد الشركات هما انا متعاقد معاهم اللي جو جير ان بو التسويق ديالهم في النور افريكا ديال لي زامبلاسمون ماشي غير في نيويورك في تايم سكوير مي في دوطخ فيل في لي زيتازوني والحمد لله هذا تيشرفني. تبارك الله عليك تبارك الله عليكم نتمناو ان دوطخ ارتيست هما يوصلوا لهذا المنبر وانهم يلقاو ناس بحالك باش يسوقوا المستوى العالمي للانتاجات والاعمال ديالهم. دونك بالنسبه لامينوكس ودون بيك خدمتي معهم على المستوى المهني المستوى الفني وكذلك الشخصي انت خدمتي مع امينوكس امين وكذلك دون بيك توفيق شنو ممكن تقول لنا عليهم مثلا الا سولتك على اون كاليتي ان ديفو ديال كل واحد فيهم. شو امينوكس ودون بيغ تيمشي عليهم ديك المثل المغربي اللي تيقول اللي ما عرف خسرك سي دو تري بيل زام فريمون جو بارل دو امين وتوفيق سي من اطيب خلق الله
دي كاليتي وانا بلان باسكو جلست معاهم دخلت لدارهم خدينا اونصومبل شفتهم عشت معاهم شفتهم تقريبا زوينه ماشي غير لو ماسك ديال الارتيست ولا غير لافيش ديال الارتيست مي لو بيرسوناج تبارك الله سي فريمون دي هادشي علاش الحمد لله مازال يل دون تو تيبغيو بلادهم تيبغيو لوغ ار كاليتي ديفو اش نقول لك على توفيق لو بلو غون ديفو تنقولوا لي ديما سي سي شوف ما خصكش ما عمرك توريه شي حاجه ما كاملاش باسكو فريمون غادي يدقدقها مزيان سي ان بيرفكسيونيست غادي يجبد النشبه من هذا il suit le process même دابا في le clip et tout il suit le process la chaîne de A à Z Aminux aussi c'est son défaut c'est comme il dit tout le monde c'est que tu سامح بزاف et tout mais je parle في الخدمه Aminux c'est un grand c'est un grand bébé مازال c'est قلبه بياض c'est un passionné والحمد لله le mix entre les deux ça a bien donné parce que c'est deux personnages incompatibles c'est ce qui a donné le charme de le featuring. جاكوب صراحه فكرتيني في هذوك لي ديفو اللي كنقولوا في لي زونتروتيان دومبوش هما كيكونوا دي ديفو كيبانوا دي ديفو ولكن هما ديغيزي اون كاليتي في الاصل كاليتي. المهم تحيه لهاد جوج ديال الفنانين دون بيغ توفيق وكذلك امينوكس. الو انت كتسافر بزاف تبارك الله عليك enfin قبل الجائحه جيماجين وكدير بزاف ديال البنش مارك. شنو في نظرك خدام حاليا برا ويستفد المغرب ولا الساحه الفنيه المغربيه الى حنا طبقنا ولا جبنا هاد لي كونسيبت ولا افكار ولا مبادرات؟ sincèrement Oussama كذا كذاب يقول لك un autre pays فايت مازال المغرب que ça soit في الماتيريال que ça soit في des technologies ou داك الشيء باسكو اللي تلقاو تماك تيكون هنايا après 2-3 jours une semaine maximum donc sincèrement les talents il y en a plein راك شفتي دابا يلاه دوزتي دراغانوف والحمد لله avec son concept et son album rien à dire les artistes دابا ils sont passés لواحد le niveau supérieur زعما on est tous fiers de l'art marocain et des marocains et des jeunes talents ما نقدروا نقولوا حتى حاجه خايبه كيف حاجه وحده اللي فريمون مازال تنعجب على الناس ونعجب عليها كيلكو ارتيست ولا هذا سي il faut juste enlever la haine entre les artistes entre les producteurs entre les réalisateurs parce que là شفتي d'autres pays اللي واصلين شنو اللي نفعهم c'est les collectifs c'est que ils travaillent tous ensemble les rappeurs ils travaillent ensemble les producteurs ils travaillent ensemble parce que le but c'est de montrer que le Maroc تبارك الله واصل لواحد لو نيفو سوبيريور ونخليو الخلافات ديالنا يبقاو عندنا ما يخرجوش عند برا. كنشكرك على هذه الطاقه الايجابيه والرساله المحفزه اللي اكيد خاصها تكون عندنا ويتحلاو بها كاع الفنانين والفنانات المغاربه والمغربيات. شنو الكليب الجاي اللي خدام عليه جاكوب؟ سي اون غروس سوربريز دونك ماشي واحد ماشي جوج ماشي ثلاثه ان شاء الله جايين بوكو سوربريز دونك من هنا ل 2022 يا بوكو سوربريز. À part les clips, il y a Inch'Allah les 2 courts-métrages et une série Inch'Allah pour Ramadan. Donc, et une très belle exposition Inch'Allah que ça va être d'autres pays avec Khoya, Habibi, Jihad Eliassa. Donc, je tiens à remercier Mnad Medmbar toute l'énergie qu'il a donnée aussi le clip. Donc, on va faire vraiment une très belle exposition qui va représenter le Maroc, Anna avec mes créations et lui avec les tiens. Donc, un duo featuring à notre façon. مزيان كاينه لاكتواليتي دونك ملي تقرب هذه لاكتواليتي عاوتاني خبرنا بها وشاركنا معاك في هاد لي نيوز هادو باش نعاودوا نستضفوك ربما ولا نستضفوا جهاد ونتكلموا على كذلك لي كليب اللي غادي يخرجوا. شكرا لك بزاف جاكوب اللي كنتي معنا. ان شاء الله. ميرسي بوكو سما. ميرسي بوكو. ا تري فيت.